Les biologistes I5, bonjour. On passe au dernier exercice dans la dernière série de la génétique 2. Bien sûr, c'est série d'expressions génétiques. Alors, c'est l'exercice 3. On a une unité de transcription de 6618 paires de bases et son ARN messager a une longueur totale de 2000 nucléotides. Cet ARN messager possède une extrémité 5' ITR de 100 nucléotides et une extrémité 3' ITR de 170 nucléotides et une extrémité polyadénylie de 230 nucléotides. On admettra que les sites de polyadénylation A et de terminaison sont confondus. Quelle est la taille totale des introns? Alors, les introns ما كيكونوش في الار ان ميساجي ما كيكونوا في الار ان بري ميساجي اولا الار ان بريماتور اللي درناها في لا فيديو ديال البيساج اللي كان في l'exercice numéro 1. Quelle est la masse moléculaire de la protéine synthétisée? هذا la deuxième question. Sachant que la méthionine N-terminale n'est pas conservée dans la protéine mature. يعني هذا فاش نلقاو لو نومبر ديال لي زاسيد اميني اللي كيتكون منهم هاد لا بروتيين نقصوا منه لا ميثيونين او بيان سيغ كيتنقص واحد الكودون ستوب. هذا واحد المعطى ان اسيد اميني ا اون ماس موليكولير موين دو 110 DA. Et alors voilà notre donnée ou bien notre énoncié. L'unité de transcription est égale à 6618 paires de bases, ARN messager 2000 nucléotides, 5' ITR 100 nucléotides, 3' ITR 170 nucléotides, polyadényl A 230 nucléotides. Alors la question, quelle est la taille totale des introns? Voilà, les introns qui connaissent les introns et les exons qui connaissent le gène, ou là qui connaissent l'ARN prématuré, ou là pré-messager. Alors la relation générale est l'unité de transcription est égale à 5' ITR plus 3' ITR plus intron plus exon. هذه فلوجين. Alors حنا كنبحثوا على لي زانترون. دونك علاش درت انا هاد لينونسيي هنا باش نعرف شنو اللي عندي وشنو اللي ما عنديش. دونك 5' ITR عندي اللي هي 100 نيكليوتيد، 3' ITR عندي اللي هي 170 نيكليوتيد، ولكن لي زانترو اي لي زيكزون ما عنديش. انا كنقلب على لي زانترو لي زيكزون ما عنديش. دونك بما انهم لي زيكزون ما عنديش فغادي نمشي نخدم في لاير ان ميساجي. لاير ان ميساجي اون جينيرال هادي لا غولاسيون دو لاير ان ميساجي est égal 5' UTR plus 3' UTR plus exon plus polyadényl A. دونك هادشي هو اللي كنا شفناه في ليبيساج في ليكزارسيس نيميرو 1 كو لا ان ميساجي كتصبح كتكون لينا من 5' ITR 3' ITR polyadényl A et les exons parce que les exons ce sont des parties codons pour les protéines. Donc دابا لي زيكزون سهل علينا باش نلقاوهم. علاش كنقلبوا على لي زيكزون باش نقدروا نلقاو لي زانترون. alors les exons est égal à ARN messager. les exons يبقاو بلاصتهم، لا ARN messager تبقى في بلاصتها. هادشي هذا يرجع من تساوي ليه. دونك غادي يصبح موان 5' ITR plus 3' ITR plus poly A polyadényl A. وحنا كنعرفو لي فالور ديالهم. دونك لي زيكزون est égal l'ARN messager اللي هي 2000 نيكليوتيد موان
5 بريم اي تي ار اللي هي 100 بليس 3 بريم اي تي ار اللي هي 160 دي الا جمعناهم هما 270 بليس البوليادينيل ا الا جمعنا كلشي غادي نلقاو 500. دونك لي زيكزون est égal 2000 moins 500 اللي هي لي زيكزون est égal 1500 نيكليوتيد بيان سور. هادو هما لا تاي دي زيكزون. حنا ماشي كنقلبوا على لا تاي دي زيكزون، حنا باغيين نلقاو لا تاي دي زانترون. دونك نرجعوا لا بروميير غولاسيون اللي هي هادي، ونلقاو لي زانترون. لي زانترون شحال هما؟ حنا كنقلبوا على لي زانترون. دونك لي زانترون est égal unité de transcription موان هادشي اللي غادي يبقى هنا اللي هي égal unité de transcription moins 5 prime UTR plus 3 prime UTR plus exon. Les exons هما لقيناهم هما 1500 donc égal إلا درنا لي فالور بالنسبة لهاد unité de transcription هي 6618 moins 5 prime ETR plus 3 prime ETR plus les exons total ديالهم باش بلا ما نقيل ندير كل حاجة بوحدها. total ديالهم هو 1770 nucléotides. Donc la taille des intrants, la taille totale des intrants est égale 4848 nucléotides. Donc هذه la taille totale des intrants. احنا جاوبنا على la première question. Alors la deuxième question, quelle est la masse moléculaire de la protéine synthétisée, sachant que la méthionine N-terminale n'est pas conservée dans la protéine mature? Un acide aminé a une masse moléculaire moyenne de 110 DA. Donc, les exons, ce sont des parties qui codent pour les protéines. Donc, باش نحسبو la masse moléculaire, خصنا نحسبو la taille des exons ومنها نلقاو le nombre des acides aminés ومن خلالهم غادي نلقاو la masse moléculaire. Donc هنا بحال كنخدمو après l'épaissage. Donc la deuxième question, la masse moléculaire. عندنا la taille des exons. هي حسبناها قبيلات هي 1500 نيكليوتيد. الوغ حنا فاش كنجيو نشوفو لا ماس موليكولير خصنا بعدا نشوفو شحال عندنا من بروتين من اسيد اميني. دونك فاش كيكونوا لي زيكزون كيكون عندي فلو دي بي هادو سوسون دي كود بور لي اسيد اميني، يعني هنا كاين اسيد اميني الى اخره. هنا عندي الميثيونين فلو دي بي دو ترانسكريبسيون، فلو دي بي دو تراديكسيون ديما كيكون عندي ميثيونين، وفي لا تيرمينيزون في الاخر كيكون عندي كودون ستوب par exemple UAA. هما كاينين 3، كاين UAA UAG UGA. دونك قالك في لا كيسيون قالك sachant que la méthionine n'est pas conservée dans la protéine. دونك هذا غيتانيلا او بيان سور غادي تانيلا هذا لانه ما عطانيش واحد لاسيد اميني. دونك هنا كاين موان ان اسيد اميني، هنا موان زان اسيد اميني. الوغ عندي انا 3 نيكليوتيد كيعطيوني ان اسيد اميني،
ولكن انا هنا فاش حسبت في هاد لا طاي دي زيكزون عندي 1500 نيكليوتيد، دونك 1500 نيكليوتيد كيعطيوني اكس اسيد اميني. بالطريقه الثلاثيه غادي نلقى اكس اسيد اميني ايتيغال هادي في هادي على هادي، ان اسيد اميني هو 1500 نيكليوتيد سور 3 نيكليوتيد. دونك نيكليوتيد مع نيكليوتيد هادشي كنديرو غير باش تفهمو. كيبقى لي لاسيد اميني ايتيغال 1500 اسيد اميني سور 3 اللي هي 500 اسيد اميني. هاد 500 اسيد اميني قلنا غادي نقصو منها الواحد ديال الميثيونين والواحد ديال الكودون ستوب، يعني موان دو ايتيغال 498 اسيد اميني. دونك هانا لقيت شحال عندي من اسيد اميني. ودابا باش نعرف لا ماس موليكولير ديالو بطبيعة الحال عندي كل اسيد اميني لا ماس موليكولير ديالو هي 110 دي ا. دونك هاد 110 مضروبة في هاد لو نومبر ديال لي زاسيد اميني اللي هي 498 ايتيغال 54780 دي ا. دونك هذه هي لا ماس موليكولير دو لا بروتيين سانتيتيزي، دو لا بروتيين سانتيتيزي هي هاد 54780 دي ا. بهذا كنساليو لا ديرنيير سيري دو لا جينيتيك 2. كنتمنى تكونوا فاهمين مزيان، وكنتمنى تكونوا استفدتوا مني شويه. ان شاء الله لي زيكزام يدوزوا بخير. بالتوفيق للجميع والسلام عليكم.